سلام سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جی الحمدللہ سر، آپ کیسے ہیں؟ میں بالکل ٹھیک ہاں، طبیعت ہی ٹھیک ہے، صحت ہی ٹھیک ہے؟ جی جی الحمدللہ سر۔ سر، اے ݙیکھ گھنو کہ میں جناب نوں 22 منٹ ہو ڳئے فون کریندا ٻیٹھاں۔ جی سر، بتانا چاہوں گا، آپ کو معلوم ہے کرونا کی وجہ سے اسٹاف بہت کم الاؤ ہے۔ اچھا۔ گورنمنٹ کی طرف سے کالز بہت زیادہ ہے، بندے بہت کم ہیں، جس کی وجہ سے مشکلات کا سامنا ہے۔ معذرت خواہ ہوں آپ سے۔ چلو، اے تاں ڳالھ ڳئی مک۔ ٻئی ڳالھ اے ہے بھئی، اڄ اتھے میں ہاں اصل تے دکاندار۔ جی ٹھیک ہے۔ اے متی تان روڈ ݙٹھو ہے وے؟ کھاد فیکٹری کول جیڑھا لہندا پئی ہے۔ اتھے میری اے دکان موبائلاں دی۔ میری ڳالھ پوری سݨ، میں تفصیل نال ݙسیندا نا۔ جی جی۔ میرے کول بندے آ ڳئے، ڄݨے پیکج لا ݙے، پیکج لا ݙے۔ میں آکھیا کیڑھا؟ ڄݨے او سٹار 710 والا۔ جی ٹھیک ہے۔ او میں پیکج میرے خیال ہے کݙاہیں 500 بندے نوں اڄ دی ڈیٹ لا ݙتا ہے۔ جی ٹھیک ہے۔ ہݨ اوہے بندے منجی چا تے میری دکان دے ٻاہروں گھتی کھڑن سارے۔ او تاں رش لائی کھڑن، ڄݨے اے 100 منٹ تاں کلھا 100 منٹ ہے۔ میں آکھیا نہیں، روزانہ 100 منٹ ملسی۔ نہیں سر، روزانہ تو نہیں ملے گا۔ او لالیا فون سݨدے کھڑے نہیں، او لاؤڈ سپیکر ہے۔ اوئے آ لیو۔ اچھا۔ سر، روزانہ نہیں ملے گا، ایک ہی دفعہ ملتا ہے 25 روپے میں، مطلب روزانہ تو تھوڑی مل سکتا ہے، 6 ماہ تک 100 منٹ آپ کو ملتا رہے۔ اچھا۔ ایک ہی دفعہ ملتا ہے وہ، اس کے لیے کبھی کبھار جس نے کبھی کال کرنی ہو، کوئی بہت ضروری ہو، یہ اس کے لیے بنڈل ہے۔ اچھا۔ 100 منٹ مل جاتا ہے 6 ماہ کے لیے 25 روپے میں، جب کبھی ایمرجنسی ہوگی کال کر لی، اس کے لیے، روز نہیں ملتا۔ اچھا، اس توں علاوہ سر ہݨ ڳالھ اے ہے بھئی، تساں او کرونا فنڈ اچ 1 ارب تے 20 کروڑ ݙتے ہن نا؟ جاہز والے نے ݙتے ہن نا؟ سر، معذرت کے ساتھ ہمیں اس چیز کی معلومات نہیں ہے۔ سر، غریباں دی تاں چھل پٹی ڳئی، او تاں ہݨ میرا سر سوٹے ہی نال لائی ودن۔ سانوں اے لالیا مہربانی کرو، ساݙے پیسے ہٹا ݙیو۔ اڳے کرونا توں اساں گھر موئے پئے سے، ساݙے گھر اٹا کوئی نہ، دال ہی مکی پئی ہے۔ تے لالیا کوئی اللہ واسطے ساݙے پیسے ہٹا چا۔ او ساݙا 40 روپے میں ہݨے لوڈ کیتے۔ او واسطہ ہی ہٹا۔ سر، بتانا چاہوں گا، وہ گورنمنٹ کا پروگرام ہے، ہمارا جاز کا اس کے ساتھ کوئی لنک نہیں ہے۔ ہݨ کوئی تاں حل کرو۔ سر، ہمارا کوئی اس سے لنک ہی نہیں ہے جاز کا، تو ہم اس کا کیا حل کریں؟ آپ ہی بتائیں۔ میرے بھرا، اے ݙس، ہک منٹ، تسلی نال۔ توں ہݨ اس کمپنی کریندا پیا نا، اے پیکج آیا نا، تے سٹار 710 والا لاؤ۔ ہݨ کوئی ایہو حل ݙسو، کیڑھا ساݙا 40، 50 لڳے، ایہو واپس ہٹ آوے۔ سر، جس نے بنڈل لگا لیا ہے، اس کو واپس تو نہیں ملے گا۔ اچھا۔ اس کے تو پیسے کٹ گئے، اس کو واپس نہیں مل سکتے۔ اے سمجھ لو، جیڑھا عید والا فطرانہ ݙیوݨا، او اڄ توں ݙب ڳیا۔ جی ٹھیک سر۔ ہݨ کوئی حل کوئی نہیں؟ نہیں سر، اس کا کوئی حل نہیں ہے، جو پیسے اچھا، ہک ٻئی ڳالھ، ہک میرے کول میرا کسٹمر کھڑوتا ہے، اس پیکج لایا ہے سٹار 710 والا، اس پنج، ست، 10 کالاں ہی کیتیاں ہن، میرے نمبر تے ہی اس کال کیتی ہے، 4، 5 منٹ چلدی رہی ہے، تے اوندے منٹ ہک نہیں کٹیندا پیا، اے کی رولا ہے؟ سر، ان کا کوئی اور بنڈل موجود ہوگا کال والا۔ اے سر، نمبر میں تہانوں اوندا لکھواواں؟ سر، اسی نمبر سے کال کرنی پڑے گی ان کو۔ سر، وت ادھا گھنٹہ وت ٻیٹھے رہو، مچھر کھاندا اتھے تاں لالیا۔ میں تاں چھت دے اُتے چڑھ ڳیا، سگنل ہی گھٹ آندے ہن، اندے ٹنڈنی ہن۔ جی سر، جاننا چاہوں گا، کوئی اور بات جاز کے متعلق جاننا چاہیں گے آپ؟ اللہ خوش رکھے، پنجی لٹے وے، اے جئیں ساݙے کول پنجی لائے نا، اے خوش نہ رہسی۔ جی سر، جاز کال کرنے کا شکریہ، اللہ حافظ۔ چٹنی وٹی وے۔ میں تیرے نال متفق ہاں، توں چنڳی ڳالھ کیتی ہے، میں تیرے تے راضی ہاں۔ میں پنج سٹار تینوں ݙیساں، پریشان نہ ہو۔ جی شکریہ سر، جاز کال کرنے کا شکریہ، اللہ حافظ۔ بس ونڄو گھر، سماں ہے راتی 7 وڄے۔